بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جمعۃ المبارک دی ݙینہوار ہے، 19 تاریخ ذی الحج دی، 5 تاریخ جون دی، 23 تاریخ وے ڄیٹھ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ داجل کینال دے وچ جامپور دے نزدیک ہک افسوسناک حادثہ تھئے۔ ہک 2 سال دا ٻال نہر دے وچ گم ہے۔ ریسکیو والے ڳولیندے ودن، لدھے نہیں۔ ایندی حیران کن وجہ ہے کہ او ٻال ڈھٹھا کیویں وے، 2 سال دا ٻال۔ نہ ٹر کے آئے آپیں، نہ او کھیݙدا ودا ہوسی اتھاں۔ تے اے سݨسو جیڑھے ویلے تساں محتاط رہسو انشاءاللہ۔ ٻیا ہک ساݙے وسیب دے نامور محقق ہن، مؤرخ ہن اور شاعر ہن۔ انہیں خوبصورت انداز دے وچ ساݙے سرائیکی وسیب وچ جیڑھیاں رشتیں دے متعلق مثالاں بݨیاں ودن، او جیڑھے ہن، او سݨویندے پن۔ چس دی ڳالھ ہے، ضرور سݨسو۔ ٻیا میں تہاکوں ہک وݙے آدمی نال ملویساں۔ وݙا آدمی، میں اونکوں وزیریں، مشیریں، اے جیڑھے سارے گودے بھوتار ودن، انہیں کنے وݙا سمجھینداں۔ تہاݙے علاقے دی ڳالھ ہے، میں ضروری سمجھے کہ ایں شخص کوں، ایں مفید شخص کوں ڈسکس کرݨا چاہیدا ہے۔ تساں ویڈیو دے نال رہسو۔ ویڈیو دے آغاز کنوں پہلے تساں ساریاں کوں جمعے دی مبارکباد ہووے۔ اوندے بعد موسم دا تھوڑا جیہا حال ونڈوں چا۔ کل ولا حسب معمول شام کوں پہلے تیز ہوا آئی ہے، اوندے بعد ولا بارش آئی ہے۔ بارش اتنی تیز نہ ہئی خیر، تے تھوڑی جیہی دیر دے بعد ولا سب کجھ ختم تھی ڳئے۔ اللہ تعالیٰ اپݨا کرم کرے، فضل کرے۔ تے پتہ نہیں اے ہݨ روٹین بݨ ڳئی ہے۔ ولا موسم ہی تھی ویندے، سویرے جو اٹھدوں نا، اوں ویلے دھپ ہوندی ہے، تیز دھپ ہوندی ہے، ولا او گرمی دا احساس ہوندے۔ اے پتہ نہیں کیا ریزن ہے کہ بعد دے وچ ہوا اللہ تبارک و تعالیٰ بند کر ݙیندے، حبس دا ہک ماحول بݨ ونڄے، پچھے دھپ جیڑھی ہے نا، او لڳݨ پئے ویندی ہے انسان کوں۔ بہرحال جیڑھے حال وچ رکھے اللہ راضی ہوں۔ ہݨ میں ویڈیو دی پہلی ڳالھ دے پاسے ڄلداں۔ میں فیصلہ نہیں پیا کر سڳدا، پہلے تہاکوں کیڑھی ڳالھ سݨواں۔ میݙا خیال ہے اساں جمشید کمتر رسول پوری صاحب کنوں پہلے سرائیکی وسیب وچ رشتیں دے متعلق جیڑھیاں مثالاں مشہور ہن، او سݨ گھنوں۔ تساں سݨو جمشید کمتر صاحب کیا ݙسیندے پن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کمتر رمضانی رسول پوری۔ سرائیکی نثر دے حوالے نال ساݙے آپت دے رشتے سانگ دیاں مثالاں بڑے چنڳیاں ہن۔ او ہا روٹی دال نال، ڳالھ مثال نال۔ ہݨ سݨو رشتے دے جیڑھے مثال ہن۔ دھی آئی نوھی پا گھن، نونہہ آئی نوھی کھا گھن، ماء مترائی پیو قصائی، ڄائے چڑیندے آئے، ٻال اپݨے پیارے لڳدن، ذال پرائی چنڳی لڳدی ہے۔ نو ملاں منی رن، رن وللی کیݙو ڄاپے، ڳالھ کریندے کھلے آپے۔ ماکھی منجھ رن تریہے ہن بے پیر، منجھ کوہا پھل اپݨے ککھے ݙیوے کھیر، وݨ نہ ݙیکھے ماکھی رن لڄائے امیر۔ ولا ݙوجھی ݙیکھو، تریہے کم کراہ، مرد کوں چکی، رن کوں پندھ، سنڈھے کوں ڳاہ۔ جیڑھی کرے گھیو نہ کرے ماء نہ کرے پیو۔ بھتریجے تریجھے، ڄماترے پٹھے ݙاترے، مسات مٹھی ذات، ساہ سوتریں سنگ مساتیں۔ کیویں ݙیکھو مثالاں بݨائے نے۔ گھگھرا چڑھوئی دے گھر ماسی مبارک ہووی۔ اڄاں 10ویں پاس نی تھیا تے بندہ بندہ اے سی دے۔ گھگھرا چڑھوئی دے گھر ماسی مبارک ہووی۔ نناݨ چرخے دی کاں، ماء موئی گنجیں دے بار نال پتر دا ناں پاٹے خاں۔ ماسی لالو آپ تاں ڳلیوں ساکوں نہ ڳالو۔ ٻال پلے سونے دی سلھ ڳلے، ٻال ٻندھݨے سنڄاپدے، ٻال مچھ دا وال۔ جیندی سس ماسی او ٹھر تے نہ کھاسی۔ جیندی سس ماسی او ٹھر تے نہ کھاسی۔ جیندی سس بوا اوندا گھیو وچ کھوا۔ دھی اسری، دال روٹی وسری۔ ابا سݙݨ سوکھا ہے، ابا بݨݨ اوکھا ہے۔ ݙوہ کرے نانی، چٹے بھرے ݙوہترا، بھیݨی کنا ݙیݨی، کینجھے سوہݨے رشتے تے مثال۔ اے سݨیاں نویں مثالاں، اے بڑیاں خوبصورت مثالاں ہن۔ شاید اڄ دی نوجوان نسل کوں انہاں دا مطلب مفہوم سمجھاوݨا پووے۔ جیڑھے میݙے سینگے بزرگ ہن، او تاں شاید ڄاݨدے ہوون، انہاں کوں سمجھیندے ہوون، انہاں دے سامݨے اے ٻولیاں وی ڳیاں ہوسن، الایاں وی ڳیاں ہوسن۔ لیکن اے حکمت آلیاں ڳالھیں ہن، مثالاں ایویں مشہور نہیں تھیندیاں۔ انہاں تے غور کرو۔ ہݨ داجل کینال دے وچ جیڑھا افسوسناک واقعہ تھئے، او ݙسݨ کنے پہلے میں تہاکوں اپݨے وسیب دے ہک وݙے جوان نال ملوینداں، ہک مفید انسان نال۔ اساں تساں وی وݙے ہوسوں، آپ کوں سمجھیندے وی، ہر بندہ وݙا ہے۔ عقل تے شکل دی بکھ اللہ کہیں کوں نہیں ݙتی، لیکن کوئی کہیں ݙوجھے انسان واسطے کتنی نفع بخش ہے، ݙیکھݨ دی اے ضرورت ہوندی ہے۔ میں ہوں کوں ہمیشہ وݙا سمجھینداں جیڑھا ٻئے انسان کوں نفع پہنچاوے۔ اے تساں ویڈیو نال نال ݙیہدے پیو نوجوان کوں، اے یارو منڈی دے وچ لوکیں کوں مفت پاݨی پلویندے۔ نہ صرف پاݨی پلویندے، جیب کنوں پیسے بھر کے برف اوں پاݨی اچ سٹ کے ٹھڈا پاݨی پلویندے۔ ویڈیو اچ بندہ ݙسیندا پئے کہ اے بندہ 3-4 کلومیٹر پریں کنوں پاݨی بھر کے اندے۔ اے ٹین ٻدھے ہوئے ہن لکڑ دے نال، لکڑ مونڈھے دے اتے۔ سݨیا اے ہاسے کجھ ݙیہاڑے پہلے، کجھ مہینے پہلے اینکوں کندھے دے اتے، کاٹھی دے اتے بار مسلسل چاوݨ دے نال زخم تھی ڳیا۔ او زخم ٹھیک تھئے، جوں ہی ٹھیک تھئے، اے ولا منڈی دے وچ اپݨا او کم کرݨ آ ڳئے۔ ہݨ تساں امیجن کرو، بیابان ہے، لوک اندن اپݨے سودے بدلے کرݨ، مال مویشی ویچݨ، گھنݨ، دھپ دے وچ، شدید گرمی دے وچ، اڄ کل ٹمپریچر ݙیہدے پیو، پاݨی دی ضرورت ہووے، ولا تہاکوں ٹھڈا پاݨی مل ونڄے، ولا بغیر کہیں پیسے دے مل ونڄے، ہے نا ٻہوں وݙی ڳالھ۔ اے انسان دا جثہ ݙیکھو، انسان دی شکل شباہت ݙیکھو، اور ایندا کم ݙیکھو۔ میں آہداں کہ اے اتنا وݙا فائدہ ہے لوکیں کوں پہنچاوݨ اور بے لوث پہنچاوݨ۔ میں ہک ڳالھ ٻی نوٹ کیتی ہے، اے پاݨی دا ٹین بھر کے 3-4 کلومیٹر سفر ہی کریندے۔ 16 کلو دا یا لیٹر دا ہک ٹین ہے، 32 کلو کندھے دے اتے وزن یا 40 کلو ملا کے نو لیٹر، میرے خیال ہے کوئی زیادہ ہوندے کلو کنے۔ اے کھڑا رہندے مونڈھے دے اتے پاݨی دے ٹین چا کے۔ پاݨی پیوݨ والے کوں جھکݨا نہ پووے، اپݨے کندھے دے اتے وزن چائی کھڑا رہسی۔ او جو آوے، ایویں سدھا کھڑ کے پاݨی the glass بھرے تے پیوے۔ یار، ایں جوان کوں میݙا سلام ہے۔ ایسے بندیاں دی حوصلہ افزائی کیتی کرو، تاکہ کم از کم او شام کوں جو ونڄے نا، شام کوں اوں کنے کجھ گھنݨ کھاوݨ دے پیسے ہوون پئے۔ نہ تے جیویں اڳیں اوکوں وزن چاوݨ نال کندھے دے اتے زخم تھی ڳئے، اینکوں اتنی کمزوری ولھیٹ ویسی کہ تہاݙے واسطے پاݨی چا کے 5-4 کلومیٹر توں نہ آ سڳسی۔ تہاکوں پتہ ہوں ویلے لڳسی جیڑھے ویلے اے نعمت تہاکوں میسر نہ ہوسی۔ احترام کیتا کرو ایسے لوکیں دا، قدر کیتی کرو ایسے لوکیں دی۔ ہݨ میں ڄلدا ہوں داجل آلی افسوسناک ڳالھ دے پاسے۔ کل میں تہاکوں ݙسیا کہ میݙا اپݨا نقصان تھئے، ہک چھوٹی جئی غلطی دی وجہ ہو۔ اتھائیں غلطی ہے یا تساں آکھ گھنو کہ ہک راز ہے، میں نہیں سمجھ سڳدا کہ کیا ہے، تساں آپ فیصلہ کرائے۔ جامپور دا ہک قریبی علاقہ ہے نواں شہر۔ اتھوں داجل کینال دے کنارے دے اتے میاں بیوی موٹر سائیکل دے اتے آندے پن۔ اپݨا ہک 2 سال دا ٻال ہی نال او خاتون ہے جیڑھی او چاتی ٻیٹھی ہے۔ خاتون کوں شاید مرگی دا مسئلہ ہا، اونکوں مرگی دا دورہ پئے ڳئے۔ او جو ڈھٹھی ہے نا، ٻال ہی نال تے آپ ہی نال نہر دے وچ ونڄ پئن۔ داجل کینال ٻہوں وݙی نہر ہے، پاݨی ٻہوں زیادہ ہا، بہاؤ ہا اوندا۔ عورت جیڑھی وݙی ساری ہئی، اوں تاں کجھ شاید تھٻاکے شٻاکے مارے ہوسن اپݨے بچاؤ دے واسطے۔ اور بندے وی کجھ ودے ہن، انہیں کوں سݙ کریں، اونکوں تاں کیتے نے کڈھ۔ ہݨ او 2 سال دا ٻال شودا پھل، او تاں ٻݙ ڳیا۔ ریسکیو والے کوں سݙے نے، او مسلسل کوشش کریندے پئن کہ ٻال جیڑھا ہے او مل ونڄے۔ کوشش جاری ہے، تلاش جاری ہے۔ شاید اتنی دیر دے بعد ٻال او زندہ مل سڳے۔ لیکن دعا کریسو کہ اللہ کرے او مل ونڄے۔ آکھݨ ݙسݨ دا مطلب اے ہا کہ اس قسم دا مریض جیڑھے ویلے تہاݙے نال ہے، مائنڈ اچ رکھیا کرو کہ اوندے جیڑھے لوازمات ہن یا جیڑھے خطرات ہن پیدا تھیوݨ والے، انہیں کنے باخبر رہیا کرو، انہیں کوں ذہن اچ رکھیا کرو۔ ہݨ میں مثال دے طور تے آہداں کہ اگر اوں بندے کوں پتہ ہا کہ میݙی بیوی کوں مرگی دے دورے پوندن، تے اونکوں نہر کنارے موٹر سائیکل نہ ہئی چلاوݨی چاہیدی، تاکہ کوئی ایکوں مسئلہ تھی وی ونڄے تاں اوں مسئلے دی صورت دے وچ اے نہر دے وچ یا کہیں ایسے حادثے دا شکار نہ تھی ونڄن۔ اساں چنڳے بھلے ہوں نا، اساں صحت مند ہوں، اساکوں انہیں چیزاں دا ادراک کائنی ہوندا۔ ہݨ اے کے جیڑھا پرابلم ہے، اے کے جیڑھا مسئلہ ہے، اے ہنیں بندیاں کوں پتہ ہوسی جنہاں دا 2 سال دا پھل ضائع تھی ڳئے۔ اللہ تبارک و تعالیٰ ہر مسلمان کوں، ہر کہیں کوں سلامت رکھے۔ تہاݙے وی مال، رزق، شان، شرم دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو، میکوں دعائیں یاد رکھیسو۔ جیندے کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔